کمالان۔ بگوش۔ ابا ءَ ترا گدانی زرانی واستا پیسہ دات؟ تو ہوں کشے یار، اے زر داں یار۔ اے کوٹگی ءَ ما مرگیں رمضان ءَ یار، ما کوٹگی ءَ مرگیں، اے مارا زر داں کہ بروے گد بزورے۔ لالا، کش ببو، منا و ترا لوگا وپسگا کلی۔ من تو کاری روزگاری وا نہ کنیں۔ اگا پت مارا ندا، من تو بلائیں ڈگری، ما برویں کار روزگاری بکنیں۔ مئے ڈگری ءَ سوچ، کاری ادا ہا، کارے جند نیں، تو سرپدے، تو زانے چونیں، انچو زر ایشی کرا ہا، تو ہوں سرپدے۔ بلے چوشیں کنجوسکیں پت نا۔ توبہ، توبہ، زندگانی ءَ نئی۔ راہے درگیج۔ لالا، رمضان شروع بو، پتار گوں من گو ابا مارا گدانی واسطہ پیسہ بدے، گوشی نہ لوٹی ابا پیسہ ای۔ منا بے عزت کو روان دا۔ گڑا ہمیشی تو براتے مخلوقات آزمان ءَ شتا ماہ ءِ سرا، سر دبوجا چیوا آپ نا، آپ نا ورگی۔ پت ای وڑا گڑا کنجوسکی کنگا ایں۔ خدا ءِ قسم رمضان لتا دو روچ عیدا بچتا۔ منا یاد نبی کہ اے دفعہ من کوٹگ وارتا۔ کہ من گوشی من کوٹگ وارتا، پتا مارا کوٹگ گپتا داتا یار۔ رمضان کٹت ما کوٹگ نہ ادا تو راست گوشے۔ من پت شو تری و پر تری رو ہمے شربتاں داوالائیں گی کاری کہ ابا اے کوٹگ شربتاں اشاں بورے بزن شما کوٹگ وا۔ اڑے شربت کدی کوٹگ تاما ہے کاں؟ او گوشی ہمیشی بورش میں اون بڑی مانا یکی کوٹگ شربت بوری۔ نا تامے کا ایشا بوتلا بکن، اشکے رنگی مرگا تر بیمار کن۔ آ، ہمیشی سرا ہما کوٹگے سرا ہما پوٹو لگتا، ہما کوٹگے نشان نا۔ آ، گوشی ہمیشی کوٹگے سرا بنتا، ہی رنگی یار۔ لالا من نزاناں، من رواں چارانی باری کجائیں کجا نئیں۔ برو بچاری بیاری نادیننی سرپدی کناں۔ سمجھا نبی، ایشی سمجھا بے گروگی منا ترا وتی کٹا نداں۔ مردم انچوشیں رمضان ءَ نوک خشکیں روچگیں یار، گٹگا چی کمتر بی بی۔ کمالان؟ او نیاز۔ بلے ابا۔ کجا ئے تو؟ پیداکاں، پیداکاں۔ بیا، بیا۔ یا اللہ۔ ہاں ابا۔ ہاں کمالان، تو کجا بیتگے؟ ہاں ہمدا۔ نیاز۔ بلے لالا۔ بیا اینگو۔ حالاں بدے۔ حال وشیں۔ ہاں ابا۔ ہاں کمالان۔ بگوش۔ شما گد وتی استری داتگاں؟ اناں۔ کوانیں گداں؟ ابا چکرگ واسطہ، جمعہ نماز واسطہ۔ عیدے۔ عیدا مردم نوکیں گد زوری چکاں انت، ہمے کوانیں نما برو استری بدیاں گورا بکناں۔ تئی خیال چے؟ تئی واسطہ برو کاٹن بگراں؟ کاٹن ءَ پشت مرکتا، ہمے پٹھانانی کرا، ہمے شنزین و سبزین ءَ 200 کلدر میٹری ہمیشہ مارا زور و بدے۔ منچو نہ لوٹی۔ ہمے کوانیں گداں برے استری دئے و منی بھی جوڑے گد استری دئے گو۔ ما ساری ءَ زانتا کہ ای رمضان گوست و شو، دو روچ عیدا بچتا، ما کوٹگی ءَ مرگتا، ما زانت کہ ما عیدا کاٹن گورا نہ کناں۔ ہچو زریں مالک، چوشیں کنجوسکیں پت۔ تو کہ چوشیں بلائیں گپ جنگا ئے، گڑا بگتیں وتی واسطہ گد۔ کجا چی گریں؟ پادے بدے بچی، زرے یا کاروبارے یا ادا۔ تئی ما کاراں کئیں، صبر کن۔ نیاز۔ بلے لالا۔ بیا ادا یار، مشورے کنیں۔ ہاں لالا۔ تو دی مارا چونی کو جوڑے گدے واسطہ؟ کنجوسے یار۔ ای وڑے کنجوس کیں گورا پتا سوچ۔ چونی کنے گورا، من ارادہ کتا مست کوشن نہیں۔ جان چھٹی۔ من نزاناں لالا، پلین تو بنائیں۔ پلین من بنائیں۔ کشگائیں مار جوڑے گد نگی نہ تا۔ وڑے پتا سوچ، انچو زر، انچو زر مالک یار۔ کوٹگی ما مرگے ما واسطہ، بلکہ ایدہ مار جوڑے گدی زوری دا۔ گدی ہوں نہیں۔ گرما لازم وپسی۔ وپسی بلے مکمل واب کپی کشنے۔ مکمل واب کپ، تو دی یا من دی۔ ڈائریکٹ منا اطلاع دے، اگاں تو دی تو منا اطلاع دے، اگاں من دی من ترا اطلاع دے۔ دماغ بداری، ای وہ ڈائریکٹ میری اسکی۔ ڈائریکٹ سردی بھی وہی اسکی۔ اسکی میری۔ ترا کار نہیں۔ یار بو کہ کوشن نے ایدا پیسر زر دستا کنگی، مارا ایدا گود نہیں۔ من تیاراں، تیاراں۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ وش جوڑ واجہ؟ شکر اللہ ء۔ بنند، بنند۔ ہاں پرویز۔ بگوش۔ حالاں بدے بارے۔ حال ہیریں، منی کائکے انجن ہرابیں۔ ما آورتا گوادر ء۔ ہاں۔ ما انجن بنائینگ داتا راشد کرا۔ دو روچا گوں تئی مہمانوں۔ اچھا۔ انجن ہراب ایں، ہاں؟ انجن چی ہراب ایں؟ انجن مسنگ کنگ ایں۔ شر ایں، بنند، لوگ تئی وتی لوگ ایں۔ ہمودا چہ تچانی کتا اتکا۔ بیا، بیا ہمدا ورگے۔ منا وتارا دو چک استیں، من وتی آرا ندیاں۔ دبوجا و مرگا ناوشیرا۔ تچانی کتا اتکا، جندے بگندے پوری لٹی ڈہلے۔ انجن ہراب بوتا، انجن ہراب بوتا۔ انجن ہراب بوتا، سیٹے لوگا برو گپ برو واپس۔ تچان کتگی ہمودا چی اتکا۔ حالاں بدے، تو باز نرنڈگئے۔ ہاں؟ تو باز نرنڈگئے۔ من نرنڈگا نیاں۔ منا گونڈیں سبزلے شعر۔ من گوشتا تو منی سرا بگے نرنڈگئے، دیم تو آنگو کتا۔ انا، انا، انا۔ لوگ تئی وتی ایں۔ سالا نندے بنند۔ ما انی ہمداں۔ ما روگا مسجدا نماز ٹیم بے۔ شرے۔ ما انی وپساں، تچک باں تکے تو کائے۔ او، او، تو کمو تچک بو۔ شرے، شرے۔ من رواں نماز واناں گڑا پدا کاں۔ اچھا۔ کمانا، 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 بری پت واب۔ واب کا؟ واب کپت، بری۔ جلدی کا بچہ بری۔ بسم اللہ۔ ابو۔ سرتے، سرتے، سرتے۔ سرتے، سرتے، سک سرتے، سک سرتے، سرد بی۔ سرد بو، سرد بو، سرد بو۔ یلہ دے، یلہ دے، ساہ درت، ساہ درت نی۔ آستے آستے بلے، آستے آستے درا۔ برو ملائی ءَ بگوش بلی اعلانے کن۔ لالا، ما انی رواں اعلان کناں، بلے تو میت واسطہ غسلے گا تو آپ ماپی گرم کن، ما انی رواں اعلان کناں کاں۔ شریں، ما انی رواں کاں۔ ترا کار نہیں۔ اگاں ملا ترا جست کن بگو انچو ڈائریکٹ اٹیکی بوتا بس۔ شریں؟ شریں۔ شگریں مو جان چٹے کشتے مارا یار۔ ندیے تو سک ایدا گد ندیے۔ اے بالٹی ءَ را آپ مان کنگی پت ءِ غسل ءِ واسطہ۔ لالا، من تو پت نہ کشت، پت ءِ روح اتکا، انی من دیر روگایا، پت ءِ روح۔ ایشی روح دمانا آت۔ دمانا آتکا، پت ءِ بیچارگیں روح۔ مردم گوشن کہ کنجوسکیں مردم ءِ روح جلدی کیت۔ اے انو مو دمانا روح یلائیں۔ کجا ایں؟ چارنے میت توکا، من پتری میت پہ دوبارہ زندگی بی۔ تیری چارنے باریں۔ ہاں، اولا شمارا چی علتی گتا؟ یا، اے روحی نہیں زندگی۔ چی بوتا؟ بسم اللہ، بسم اللہ، ابا تاوے؟ آؤ منا۔ چی بوتا کمالان؟ ہچ نہ بوتا ابا، مرچی تی دپ و دیم سیاہ، ما گوشتا زان تو بدل بوتے۔ اے نہ میری، اے بہن نہ میری۔ من مسیتا نماز بیتگاں۔ گپ چی ایں؟ ما گوشتا تو مرتگے بلکیں، مرتگے ما گوشتا۔ تو برو لوگا ابا مکائیں۔ او۔ من چو آسانی نہ میرا، ما شمارا کشاں۔ تو بوشت یار، آ کئیں ما کشتا؟ یار، یار، گڑبڑا من ورنا زاناں آ کئیں مرتا۔ ما گوشتا پتے۔ آ کئیں مرتا؟ منی خیالاں اے شومیں مہمانے ما کشتا۔ ما غلط جیل ءِ تیاری ءَ بنو تو۔ سک تو ایدا گد لوٹے۔ برو نو جیل ءَ۔ ور نو گدا نا، سپاہی کاہاں برو جیل ءَ۔ ما وتی جان ءَ کشی۔ عید وشیں روچ تو مر سخت کو شوم۔ بیا، بیا، بیا۔ مہمان ءَ را کشتا کہ بیا منی پیتی۔ اے ہما مردے انگا وابے۔ بچے، پرویز؟ چی چم پچاں، ہچ نہ گوشی۔ منی خیالاں اے مرتا۔ اے شت چہ دنیا ءَ، بلے رمضان ءِ ماہ ءَ مرتا۔ اے جنتی ئے۔ کمالان! او نیاز! کمالان، کجا برے؟ بیا، بیا، منچو بیا۔ نیازا بیار گوں۔ ابا۔ کمالان، نیاز؟ ابا۔ ما شتا نمازا مسیتا۔ اے مرد وپتگا، اے مہمانے۔ من اتکاں، دنیا چہ سفر کتا ایشیا۔ اے دلے اٹیکا گتا، ایشیا دگہ مسئلہ اے۔ مرتا ابا؟ او مرتا۔ آؤ، ہاں۔ آؤ۔ ابا درسینانی راہ ما یار، یکی میری تو چیا پریشان ئے؟ اے لوگ توکا مرتا، مئے سرا جوکا بی۔ تئی سرا جوکا بی، دوائیں کار تئی آں۔ تئی وجہ چی مرد مرتا ہو؟ منی وجہ چی؟ آؤ، تئی وجہ چی مرتا۔ ترا چی گریوگا ئے؟ بس کن، بس کن، بس کن، منچو بس کن۔ درست تئی وجہ چی۔ تو چیا گریوگا ئے منچو؟ مرچی اگر تو مارا، مرچی اگر تو مارا خوشحال بکتیں، پہ کوٹگی چنڈیا ما مرگ مبوتین نا، پہ گودی ء عیدے واسطہ ما مرگ مبوتین نا، اے مرد نہ مرتگا۔ اوئے، ترا گود نی، کوٹگ پر ترا نی ورگا، اے مرد مرد میری کہ گپ چہ تو چیر نہیں۔ ہاں۔ ما ارادہ کتا دوئیں براتاں، ما تئی کشگ رندا بوتگیں۔ ہاں؟ تئی کشگ ء گپا گوش دار، گپا گوش دار۔ ما تئی کشگ ء اتکیں، غلطی ء اے مرد مرتا۔ ما بزاں منی کشگ ء دمبا ئے، ہاں؟ گوشتہ شما منی چک ئے، شما چک نہ ئے، شما تک ئے۔ شمارا باندا من جیلا راہ دیاں۔ ہلو بہادر، چونے جوڑ ڈڈے؟ اللہ ء رحمتیں، تو وش جوڑ ئے؟ منی مسئلہ واجہ خراب ہے، منی جند صحیح نے، مخلوق زور منی بڈا کپتا۔ تو وت بیا منی کرا بیا۔ جوڑ وش واجہ، برابر ہے۔ الحمدللہ واجہ، واجہ شما جوڑ ڈڈے؟ کرا آورتا۔ جی واجہ۔ واجہ میں پتا میں سرا باز ظلم کتا۔ بلے۔ منی مستریں برات وتی گپاں جاں۔ بلے واجہ باریں۔ مارا واجہ گپت قضائی ء۔ بلے۔ قضائی وڑائیں واجہ، ما ہمے سوچت کہ ما وتی پتا کشیں۔ مارا اذیتی کتگا۔ پتا کشے؟ آؤ۔ بیا کہ ما مہمان کشتا پتے جاگہ۔ اچھا۔ نو واجہ سپاہی میں دنبا کپتگا مارا گیشین۔ ما وا نہ گیشتگاں۔ ما واجہ دوشی واب نہ کپتگیں تو۔ تو دوشی من ہپتگی بی من ڈن نہ دیستا۔ ہمے سپاہیانی ترسا۔ ترا چونیں؟ من یکے دروگیں دزی الزامی جتا واجہ۔ واجہ ما تی پاداں کپیں مئے فیصلہ ہے۔ لوگ شمئیگیں ما رواں۔ لوگ شمئیگیں، شمئیگیں۔ چاری نیمگا جنگ ہم نہ گپتا۔ اے چو مردا پوریں لوگ یلو کو مئے حوالہ کو مرد جنت ات۔ من تو نو کونی، منا ترا کس وتی لوگا جاگہ نہ۔ مر گندی تچی۔ شابا بنے دگہ جاگہ ملکا یل دیں۔ اے مرد وت کونی ہے۔ رنتر مارا پسا دینی۔